السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، اس ٹائم تساں جیہڑے سکرین پر نظر آئی رہے ہیں، مرکزی انجمن تاجراں چکسواری نے صدارتی امیدوار جناب چوہدری عبدالشکور صاحب، انہاں گل بات کرنے ہیں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال، صحت پاک ٹھیک ہے؟ جی، شکر ہے مالک نا، الحمدللہ۔ اللہ پاک جناب کرم کرے۔ اچھا جناب، یہ دسو، جیہڑے مرکزی انجمن تاجراں چکسواری نے الیکشن ہوئی رہے، اس نے حوالے نال تفصیل نال گل کرو پلیز۔ جی، الیکشن جیہڑے ہوئی رہے سن، تیاری وچ اساں، ویسے تے بہت اچھا کم سی، ایک تحریر سی ساڑے چکسواری شہر نی، کیونکہ جتنے بھی کینڈیڈیٹ ہے اج اشرف صاحب نال کٹھے ہوئی گئے ن، انہاں نا ساریاں نی رائے اے سی بھئی ون ووٹ ون شاپ نے ذریعے الیکشن ہوئے۔ تے باقی ہن پرانیاں گلاں کتھا چھیڑاں میں تساں نال، باقی اے ہے بھئی جو بھی معاملات اے اشرف گروپ کری رہیا، اے کوئی صحیح نہیں۔ تے لہذا میں چیلنج کرنا چوہدری اشرف کی، الماس فرنیچر والے کی، بھئی میدان کھلا تے پڑے چ اچھو تے الیکشن لڑو۔ مہربانی ہے تساں نی، ہن جیہڑا نا چھپن چھوت نہ کھیڈو۔ پھر جیہڑے اے ساڑے تاحیات آلے ن، سیٹھی منیر صاحب ہوئی گئے، راجہ عزیز صاحب ہوئی گئے، اے 40 سال تو ایہہ کجھ ہی کرنے آئے ن، بند کمرے چ میٹنگاں کری تے اندروں اندر جناب صدارت بنائی ہونے رہے نے، اے فلانا جنرل سیکرٹری ہے، اے سینئر نائب صدر ہے، اے صدر ہے۔ اسے طرح انہاں 40 سال اے کم دہرایا اس شہر نے اندر۔ تے لہذا میں آنا ساں، ہر بار تساں یہی الفاظ سوشل میڈیا پر، بھئی اے بدمعاشاں نا ٹولا اے ہے، لہذا کوئی بدمعاشی نہیں ساڑے چ۔ میں تساں کی چیلنج کرنا، ماڑے کول تساں نیاں ساریاں ویڈیو پرانیاں ہے، 2، 3 مہینے پرانیاں ویڈیو ماڑے کول موجود ہن، آکھسو تاں میں او وی شیئر کرنے تے تیار ہاں تساں نال۔ لہذا اے آ بھئی اچھو پڑے وچ، جانا مننا تساں کی، پڑے چ اچھو، پڑ کھلا ہن تے الیکشن نی تیاری کرو۔ اے جیہڑا نا 20، 30 بندے بلائی تے میٹنگ کری تے عہدے دار مثلاً آپس چ عہدے ونڈنا، میں ایک گل کرنا، 20، 25 بندے نی گل نہیں، اتھے 998 ووٹ ہے شہر وچ۔ تے میں آنا اچھو میدان وچ، تساں کی پتہ لگا وی الیکشن کیا ہونا تے کس طریقے نال ہونا تے کتنی ایک پاور ہے تساں کول۔ پہلی تاں گل ہے چوہدری اشرف کی تاں اپنے آنڈ گمانڈ کو نہیں مننا۔ اپروں باہروں تو کنی اے زیدی موڑے جیاں مکی اے 30، 40 ووٹ کڈی دا، میں جنا منی جانس۔ میں چیلنج کرنا تساں کی۔ ہور دو چار نال لائی کنو بازارے نے، ہور دو چار عہدے دیئی اوڑو۔ تے مہربانی کرو، اچھو، میں آنا پڑ چ اچھو۔ پڑ بھخیا اس لے، فی الحال اساں ترے کینڈیڈیٹ ہاں۔ تساں الیکشن کمیشن پر کس طرح اعتراض کری سکنے ہو؟ میں پورا ایک مہینہ میں اشرف کول بندے دبائے ن۔ جان جلوہ گیا، اشرف کول دو دفعہ گیا چیئرمین نعیم نے بارے چ۔ تے اشرف نے بقول اشرف آکھیا جی نعیم کون ہونا الیکشن کرانے آلا، میں الیکشن نہ ہون دینا تے نہ نعیم کرائی سکنا۔ میں قاضی قدیر مکی ملیا اتھے ماڑی دکاناں نے باہر 15 دن پہلے، میں اس نی منت ترلا کیتی۔ اس آکھیا جی الیکشن نہیں ہونے، بھنڈیاں ہوسن۔ میں کیاں نہیں ہونے، آ بھنڈی ہوسی۔ میں یارا کون بھنڈی کرسی؟ پھر چپ ہوئی گیا۔ میں آ مہربانی کرو، کوئی دو بندے تساں دیو، دو میں دینا، دو پٹی علی کی آخنے آں، چھ ایک بندے نی کابینہ بنانے آں تے الیکشن کرانے آں۔ اج اس ساریاں تو بیسٹ ہے وچ ہی نعیم صاحب۔ میں تے ٹھیک ہے، چلو لے چلو چیئرمین صاحب ہوراں کول۔ اس آکھیا جی میرے کول 2 دیہاڑے ٹائم کونی۔ میں یارا قدیر بھائی ادھے گھنٹے نی گل ہے، تے کوئی ایسی بڑا تھوڑا جہا ٹائم کڈ تے مہربانی ہے۔ اج ہی میں دساں، مڑی اس بندے وی رابطہ نہیں کیتا۔ اج تو کوئی 15، 20 دن پہلے اساں راجہ ساجد نے ڈیرے پر گئے ہاں۔ میں ساں، اکرام صاحب سن، حاجی وحید صاحب سن، تے راجہ اصغر صاحب۔ اتھے راجے ہوراں نے وی منت ترلا کیتی، بھائی چلو نال ہوئی تاں الیکشن کرواؤ تساں، ٹھیک ہے۔ انہاں وی یہی الفاظ آکھے، انہاں آکھیا جی 2 دن دیو، چلو میں اشرف نال مشاورت کرنا، دوا تریا، دوئے دہاڑے انہاں ڈھول کٹی اوڑے۔ چوتھے پنجویں دہاڑے اکرام صاحب لبھے ن راجہ ساجد صاحب کی، تاں انہاں آکھیا جی او چھوڑو جی، بس تریخ کی تاں پہلی ساڑی ہے، تاں اساں تاں ڈھول ہی کٹساں۔ او جے الیکشن کرانا نہیں سی تاں اتنا سوشل میڈیا پر بیان بازی کیوں کیتی ہے تساں لوکاں؟ مکی دسو نا۔ تے آئی جو پڑے وچ تکی کنے آں۔ جے تساں جتیو تاں میں سارے تو پہلے مالا پاساں۔ میں تساں نی حلف داری نو وی سارا خرچہ میرا۔ میں تساں کی وعدہ کرنا لگے آں، میں دکان اپنے کاروبار چ بیٹھے ہاں۔ تے اچھو پڑے وچ میں جنا مننا تساں کی، آکھاں واقعی جنا ہے تو اشرف۔ تو جتنیاں گلاں کرنے نا، تو اتنے جواب کونے۔ تے مہربانی کر، تھوڑا ہولا آ۔ تے لہذا اے ہے، میں حبیب صاحب کول وی بندے ٹورے ن الیکشن کمیشن واسطے۔ او انہاں نے باڈی نے عہدیدار ہن، انہاں وی آکھیا جی ٹائم دیو تھوڑا جہا۔ چیئرمین صاحب کی وی ایہہ ساری گل نا علم ہے۔ تے لہذا ایہہ ہے بھئی مہربانی کرو، میں قاضی دتہ ملیا، ٹھیکریاں فاتحہ لان گیا سی تمیالے، چوئی بارو صاحب نا صاحبزادہ سی انہاں نال خان آباد آلے نا۔ او گڈی کھلائی چوہدری ہوراں تے میں اتھا وی آکھیا قاضی اللہ دتے کی، میں مہربانی کر اشرف کی آکھو کوئی دو بندے دیو۔ او جے بندے وی نہ دینے الیکشن کمیشن، تے میں تے الیکشن کمیشن مقرر کرنی سی۔ تے فیر جیہڑے پنج بندے میں رکھے نے تے اے نیوٹرل ہن، انہاں نا ووٹ ہی نہیں۔ جے بازار نا تاجر جیہڑا رکھساں، اساں مکی دسو، الیکشن کمیشن بناساں اس نی، او تے اک دوئے نی سپورٹ کرسی، ظاہر ہے تے او تے ووٹر ہے۔ ایہہ تے بالکل نیوٹرل۔ ایڈووکیٹ صاحب ہن، اکرام صاحب سرکاری ملازم، اس وچ می دسو جتھے وی الیکشن ہونے نا، کہ کینڈیڈیٹاں نی رائے نال الیکشن کمیشن مقرر ہونی ہے؟ پہلیاں جیہڑیاں وی دو الیکشن کمیشناں بنتیاں، ماڑی وجہ تو خرابی نہیں ہوئی۔ ایہہ راجہ عزیز صاحب ہوراں خرابی کیتی ہے، سیٹھ منیر صاحب ہوراں خرابی کیتی ہے، راجہ ساجد صاحب ہوراں خرابی کیتی ہے۔ تے مہربانی کرو، الیکشن وچ اچھو، اس سلیکشن والا کم چھوڑی دیو۔ 20، 25 بندے بلائی تے چاول ونڈی تے جناب عہدے گھنن نہیں پیو۔ چاول تساں کول اتنے سن، میں تکے ہن چھ چھ شاپر اک اک بندے کھڑے ہن، بھئی بندے ہی نہیں سن اتھے۔ تے مہربانی کرو، آئی جو پڑیا وچ، مہربانی ہے تساں نی۔ میں کوئی انتشار پھیلانے والی گل کونی، لہذا ایہہ ہے، ماڑی سارے صحافیاں اگے عرض ہے، مہربانی کرو تساں انہاں کی چیلنج کرو، انہاں کی مجبور کرو الیکشن اچھنے واسطے۔ میں تکاں کتنا کو ووٹ ہے تساں کول۔ رہی گیا ساڑے کینڈیڈیٹاں پر اعتراض لانے ہو۔ مولوی شفیق صاحب ٹی ایل پی نے دو واری الیکشن لڑے نے جماعت واسطے، اج وی او عہدے پر ہن۔ فیر انہاں نا کاروبار ہی کونی اس شہرا وچ، انہاں نا کاروبار ہے قانونی۔ اتھا جیہڑی شو مال دکان ہے، او انہاں نے بھائی نے ناں ہے۔ تے اج تو 2.5 سال پہلے وی جیہڑا ووٹنگ ہوئی سی، انہاں نے بھراؤ نا ناں لکھن ہویا سی۔ او کس طرح جنرل سیکرٹری بنی سکنا؟ راجہ عزیز صاحب نا کیہڑا کاروبار ہے اس شہرا وچ؟ او انہاں نے بچے نا۔ کیا میں بزرگاں کی ہن بازار گھنی آنا؟ او مہربانی کرو، تساں بڑے ہو، تساں کی عزت دینے ساں، تے تساں کی عزت قابل احترام نہیں سی، تے ہن میں کیا کری سکنا؟ مکی دسو، ماڑا اختیار کوئی نہیں۔ تے لہذا ایہہ ہے، مہربانی کرو، اچھو الیکشن وچ۔ او جیہڑے الیکشن کمشنر ہن، انہاں تے ووٹ نہیں مہراں مارنیاں۔ انہاں خالی ڈیوٹی دینی ہے اتھے سٹیج پر بہی تے اپنی ایمانداری نال اپنے خدا کی حاضر ناظر رکھی تے فیر فیصلہ کراسن او۔ تے بس ماڑا ایہہ گزارش ہے، میں چوہدری اشرف کی چیلنج کرنا، قاضی دتے کی چیلنج کرنا، جیہڑا وی اچھے کاغذات جمع کرائے، میں محنت کری کنساں، بھاویں ڈیٹ ختم ہوئی گئی ہے، میں اک دو دیہاڑے ہور محنت کری کنساں۔ تساں جیہڑی چینج آننی ہے وچ لسٹاں واسطے تساں کی دو دیہاڑے چاہیے، او وی دواساں میں۔ تاں مہربانی کرو، اچھو، اے سلیکشن والا کم چھوڑی دیو، انتشار پھیلانا چھوڑی دیو شہر نے اندر۔ مہربانی ہے تساں نی۔ تاں اللہ سوہنے نے حوالے۔